ਅਜਾ ਫਿਆਸਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਇਜ਼ਤ ਦਾ ਫਰਮਾਨ ਬੜੇ ਖੂਬਸੂਰਤ ਦੋ ਸੁਖਨ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤੇ ਨੇ ਸਾਕਬ ਇਫਤਖਾਰ ਸਾਕੀ ਭਾਈ ਨੀ ਅਮੋ ਅਪਣਾ ਇਹਨਾਂ ਨੇ ਪਿਆਰ ਦਾ ਇਹਨਾਂ ਨੇ ਖਲੂਸ ਇਹ ਆਖ ਰਹੇ ਕਿ ਤੁਸਾਂ ਨੇ ਬੱਚੇ ਗੀ ਅਸਾਂ ਘੋੜੀ ਉੱਪਰ ਪਾਲਣੇ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਿ ਬੋਵੈਲਿਕ ਨੂੰ ਘਬਰਾਉਣਾ ਸੀ ਪਿਆ ਪਿਆ ਕਿਉਂ ਪਈ ਗਿਆ ਵੈਸੇ ਵੀ ਉਹ ਵੈਸੇ ਵੀ ਇੱਦਾਂ ਨੇ ਉਹ ਬਿਨ ਨਾ ਲੱਗਿਆ ਦੱਸੀ ਗਿਆ ਉਸ ਨਾਲ ਵਿਆਹ ਹੋ ਰਿਹਾ ਲਾ ਤੂੰ ਘੋੜੇ ਉੱਪਰ ਪੈਸਾ ਨੂੰ ਅੱਲਾ ਖੈਰ ਕੀਤੀ ਦਾ ਤਾਂ ਤੁਸਾਂ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਤੁਸਾਂ ਇੰਨਾ ਸ਼ੇਰਖਾਨਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਅੱਲਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤਾਂ ਫਰਮਾਉਣ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਤਾਲੀਆਂ ਬਜਾਓ ਤੇ ਮੈਂ ਬਹਿ ਕੇ ਲੱਗ ਦਿਓ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دوستو اج پہلی دفعہ اتفاق نال اس لہڑی شہر وچ گراج پہ آیا تہاڈے تصدیق دے کافی گراج پہ گیا مگر لہڑی پہلی دفعہ اے چھوٹا بھائی ہے ساڈے بچیاں دی طرح ساتھ کا بستگار ساتھی صاحب انہاں دی بہت محبت ہے سر کیونکہ میں باہر جو کوئی پیشنٹ لیا نہ آ سکتا سا مگر جن کو محبت ایسی سی میرے بہت اچھے دوست میرے بھائی ادبی دنیا چ بہت بڑا نام اجیت رام رسول صاحب انہوں نے نال بہت اچھے تعلق ہے میرے پرانی طرح خان مجتبہ خان صاحب اسد عباسی صاحب اور بڑی نامور شخصیت نال ملاقات ہوئی میری ایک دفعہ ہوئی سی مگر بڑے ذہن چ نہیں راجا جمیل صاحب فخرے کرپا چند شیر دوستوں نظر میرے نال راجا سجیل صاحب آفتگر تک پڑی کہ تو خالق تبے آپ خلوق تیری تو خالق تبے آپ خلوق تیری تیرا کرم میں ربے کریم بگڑا تے دو واسطہ کر دے عطا میں نو سایا سر تے دور رہی یتیم بگڑا رکھ نج میری نج پانے تو تیری رحمت نی آس رحیم بگڑا کر دے بیر دی نظر گنا کر اتے تیرے در تو خیر فصیب بگڑا ناظر دے بڑے شیر کے جدو آئے محمد رسول اکرم حاجی صاحب جدو آئے محمد رسول اکرم جگ روشن کر دیتا نظاریاں ناز رب دے سونے حبیب دی شان وکری کی مثال تے ہم چل اتاریا کل عالم نے رحمت بنا بھیجے مولا کرم کیتا لوکاں ساریاں نال پیر کفر دے تائیں پسی کپڑے ٹکڑے بوتی جدو کیتے اشارے آتا جب بس بھی ہستی دے روشن نظارے آوے خان علیا صاحب جب بس بھی ہستی دے روشن نظارے آوے ساری جمع کو صدور حضور دیئے اس سے نور نے چلک مشہور کیتی ساری گل اس جلوہ کو دور دی پیدا ہویا اے نور تھی نور کے میں اتھے پہنچ نہ عقل و شعور دیے کملی والے دے نور مسیح آگے لائٹا مجھنا اور اکثر ہو دیے ایک شیر راجہ فیاض وارسی صاحب بھی نظر حاجی گرام سہول اور راجہ جمیل صاحب بھی نظر بچا ذرہ رنگ میں غزل پا کے تکا را تیرے کدے آ جا تکا را تیرے کدے آ جاوے اکھا رہندی نہ سرے نہ اج بھی صبح شام پس رہتی اور ڈیک تیری رہتی بچ اور ڈیک لگا آج رو رو کیا مندڑا حل کیتا رہتا دل پر شال بس ہر ویلے دل تڑکتا اکھا تو نیند جاری اکھڑے رہتے غریب نے ساج اور دی بچ اور ڈیک تے شام پہ گئی اجا تک نہیں آیا سندر شام بیلا رو رو کے اکھیوں بے نائی بے کی بے پرواہ رو نے پرواہ آج وانگ سسی نے تکا بہی رہا ہوگا متا آج ہے کہ چمدہ خان میرا زندگی بکر دے آگی بسی میری تیری بکی نہ سوڑے آ چاہے میں گزارش کا سارا جی جمیر صاحب آتا ہے کہ دو منٹ بڑھ کر لچو میں اپنا گیت تورا سا کہ میرا یار پنڈی دا دلدار پنڈی دا بڑی دوم پنڈی دی سوڑا شار پنڈی دا
ਦਿਲ ਬੋਲਦਾ ਜਦੋਂ ਕਦਮ ਉਠਾਉਂਦਾ ਏ ਮਿੱਠੀ ਮਿੱਠੀ ਅੱਗ ਮੇਰੀ ਸੀਨੇ ਵਿੱਚ ਲਾਉਂਦਾ ਏ ਮੇਰਾ ਬਾਈ ਸੋਲਾ ਮਨ ਠਾਰ ਪਿੰਡੀ ਦਾ ਮੇਰਾ ਯਾਰ ਪਿੰਡੀ ਦਾ ਦਿਲ ਠਾਰ ਪਿੰਡੀ ਦਾ ਨਸ਼ਾ ਉਹਦੀ ਅੱਖੀਆਂ 'ਚ ਹਰ ਵੇਲੇ ਰਹਿੰਦਾ ਏ ਕਜਲਾ ਵੀ ਅੱਖੀਆਂ ਨਾ ਇਹੋ ਗੱਲ ਕਹਿੰਦਾ ਏ ਨਸ਼ੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਹਰ ਪਿੰਡੀ ਦਾ ਮੇਰਾ ਯਾਰ ਪਿੰਡੀ ਦਾ ਦਿਲਦਾਰ ਪਿੰਡੀ ਦਾ ਦਿਲਦਾਰ ਪਿੰਡੀ ਦਾ।